بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. طلبة اس ان اس في تي يو اف اس اس ام. ان شاء الله تعالى في هذا الفيديو غادي نتطرقوا للشابيتر 1 qui est concernant les tissus épithéliaux. Donc tissus épithéliaux. Alors, qu'est-ce que ça veut dire un tissu épithélial? Donc un tissu épithélial est constitué par des cellules étroitement juxtaposées et jointives. Ça veut dire يعني تنقول مثلا متلاصقين ومتقاربين فيما بينهم، يعني بحال وحده السيلول هادو سو هاد لي تيسو ابيثيليوم كي سون جوكستابوزي، يعني وحده اي جوانتيف ومتلاصقين بهذا المعنى هذا. Ces cellules ont la particularité d'être hautement polarisées. Donc عندهم واحد كيتميزوا بواحد لا polarisation، واحد الاستقطاب كنسمو الجهد الاستقطابي ولا مو polarisation hautement polarisé. En effet, leur membrane plasmique comprend deux domaines distincts. Donc هاد لي تيسو ابيثيليوم كيتميزوا بواحد دو دومين. شنو هو الدومين؟ غادي نعقلوا عليه. عندنا ان بول ابيكال كنسميو ان بول ابيكال، غادي نديرو ليه هكا باش نبقى عاقلين، اي بول بازو لاترال. دونك عندنا دو بول فهاد لا ممبران، فهاد لي تيسو ابيثيليوم كيتميزو بواحد بول ابيكال اي بول بازو لاترال. هاد البول apical pouvant comporter des différenciations dites apicales, et un pôle basolatéral constitué par un système de jonction de structures variées. Donc حنا اللي غادي نعقلوا عليه مزيان في هاد القضيه هو انهم هاد لي tissus épithélium ils sont ce sont des tissus qui étroitement juxtaposés et jointifs. donc هذه مهمه غادي نسطروا عليها. Et les cellules ont la particularité d'être hautement polarisées. Ils sont hautement polarisés. Et leur membrane comprend un pôle apical et un pôle basolatéral. Donc, باش نشوفوا هاد القضية هادي اجي نشوفوا فوالا بحال هادي je m'excuse في هاد القضية باش تبان، ولكن dommage ماشي مشكل. دونك هنا كيبان لنا فوال سيرفاس. دونك فوالا ان بول apical, c'est ça le pôle apical, et le pôle basal ou bien basolatéral, c'est ça le pôle basolatéral. Et voilà, c'est un membrane basal, ça s'appelle un membrane basal. Et voilà, ce sont des tissus conjonctifs ou bien. Donc le pôle apical, c'est ça, et le pôle basal ou bien basolatéral, c'est ça. Et voilà, c'est ça, c'est un membrane basal. مزيان. إذا نكملو. les épithéliums ne contiennent ni capillaires، ما فيهمش لي كابيلير، ça veut dire ما فيهمش الشعيرات الدموية، ni capillaires ni vaisseaux sanguins، ما فيهمش العروق، نقولوا العروق الدموية. يعني les épithéliums هاد les tissus épithéliums ne contiennent ni capillaires، ما فيهمش لي capillaires، et les vaisseaux sanguins ما فيهمش. donc هاد les capillaires et les vaisseaux sanguins ما كاينينش. mais on peut trouver des filets nerveux. ممكن نلقاو des filets nerveux، يعني بحال قلنا اعصاب يعني انه ان تيسو ما يمكنش يكون هكاك، يعني ما فيش لي كابي، ما فيش شعيرات دمويه، ما فيش لي فيسون، يعني ما فيش العروق، يعني ماشي شي حاجه اللي مثلا عباره عن اورغان ولا شي حاجه. دونك سو سون دي تيسو لكن غيكون فيهم لي فيلي نيرفو، يعني لي اعصاب دماغيه، يعني المهم الحصوب، يعني كيفاش دوز لانفورماسيون عن طريق الاعصاب وكذا. المهم يعني فيهم لي فيلي نيرفو et des cellules qui sont des cellules migratrices. Donc il repose par l'intermédiaire du lame basale. La lame basale sert du tissu conjonctif sous-jacent richement vascularisé, dans lequel ils puisent leur nourriture. Donc la lame basale est une épaisseur variable. En plus de son rôle de structure, ancrage des cellules dans le tissu conjonctif, elle intervient dans nombreux processus physiologiques variables selon l'épithélium considéré. Donc la lame basale عندها واحد le rôle de structure، يعني واحد الدور بنيوي
Ça veut dire qu'il y a l'ancrage des cellules dans le tissu conjonctif. Il intervient dans nombreux processus physiologiques. كتجي فواحد بزاف ديال الأنظمة فيزيولوجية ولا لي ظواهر الفيزيولوجية يعني variable ça veut dire متغيرة selon l'épithélium considéré يعني وفق يعني les épithéliums تنقولوا الخلايا الظهارية نقولوا خلايا الظاهرة باللغة العربية يعني كاين دور الفلتر سيليكتيف ديفيرونسياسيون سيلولار سيكاتريزاسيون etc. Donc en général les tissus épithéliaux عندنا deux types عندنا des épithéliums de revêtement et des épithéliums glandulaires. Des épithéliums de revêtement ça veut dire quelque chose qui est un revêtement ça veut dire كيدير لنا واحد نقولوا غطاء بهذا المعنى غطاء وغلاندولار هي غدة شي حاجة عندها علاقة بالغدد. غادي نشوفوا واحد التعريف بسيط هنايا واحد التعريف شوية مختصر. Donc قال لك les tissus épithéliaux est un ensemble de cellules كما قلنا juxtaposées solidarisées ça veut dire solidarisées يعني مجمعين بيناتهم par des systèmes de jonction et séparés du tissu conjonctif par une membrane basale. Donc les tissus épithéliaux كنفرقوا ما بينهم وما بين les tissus conjonctifs par la membrane basale اللي هضرنا عليه دابا par la membrane basale. هذه مهمة هذه الجملة هذه اللي قلنا هنا دابا. Donc هذه مهمة بزاف. Voilà. Donc le tissu épithélial est un قلنا ensemble de cellules كما قلنا هما ce sont des cellules juxtaposées solidarisées ou bien jointives par des systèmes de jonction et séparés des tissus يعني كنفرقوا ما بينهم وما بين les tissus conjonctifs par la membrane basale يعني اللي فيهم membrane basale donc les tissus épithéliaux ما فيهمش membrane basale donc la tissu conjonctif. Donc هنايا كما قلنا les épithéliums établissent une barrière entre deux milieux de nature différente. Il existe deux variétés d'épithéliums كما قلنا كاينين deux types de les épithéliums كاين de revêtement et de glandulaire. Les épithéliums de revêtement قلنا forment la surface du corps ainsi que le revêtement des cavités de l'organisme. يعني كيديروا لنا واحد الرevêtement ça veut dire واحد الغطاء كما قلنا ولا واحد المونطو ولا واحد الغشاء ولا شي حاجه كتغطي لينا. Les épithéliums glandulaires constituent des éléments glandulaires ça veut dire كيتكونوا من غدد regroupés en organes بحال le foie, glande salivaire, glande endocrine. هادشي ان شاء الله غادي نشوفوه في هذا الفيديو ان شاء الله. دونك رجعوا قلنا عندنا revêtement glandulaire donc نشوفوا les épithéliums de revêtement. Les épithéliums de revêtement قال لك ces épithéliums forment une couche continue recouvrant la surface externe du corps. Voilà. هنا قال لك forment une couche continue يعني واحد la couche continue يعني واحد الطبقة يعني continue يعني كنقولها بالعربية continue متواصلة ولا شي حاجة بحال هكا يعني continue كوش واحد لاكوش يعني ما يمكنش نقولها واحد لاكوش مقطعه ولا شي حاجه كونتيني recouvrant la surface externe du corps بحال لا بو c'est un revêtement donc la peau revêtement la peau هو الجلد وتابيسون لي كافيتي انترن دو لورغانيزم وممكن نلقاوهم في لي كافيتي انترن يعني ممكن نلقاوهم لداخل عندنا في لي زورغان ديالنا. دونك سي ديرنيير كوريسبون ا بليزيور تيب يعني هاد الاخير هذا كوريسبون بزاف ديال لي تيب يعني بليزيور تيب. لي زون représentent des prolongements du monde extérieur à l'intérieur du corps. كاينين دي تيب اللي كيكون عندهم واحد واحد الكونتينيتي واحد التواصل ما بين l'extérieur et l'intérieur. donc بحال هكا donc قلنا représente un prolongement du monde extérieur à l'intérieur بحال مثلا الفوا aérienne. les voies aériennes بحال مثلا قلنا المسالك التنفسية دونك المسالك التنفسية عندهم علاقة ما بين l'extérieur et l'intérieur ça veut dire كيدخل الهواء من برا وكيدخل داخل عبر القصبات الهوائية. دونك هذا سي ان كونتاكت اونتر ليكستيريور اي لانتيريور. دونك هنايا كيكونوا دي تيسيو دي ابيثيليوم دو ريفيتمون بحال مثلا غيكونوا على مستوى الفوا ايريان المسالك التنفسيه. تيوب ديجيستيف حتى هو لو تيوب ديجيستيف حتى هو عنده علاقه
بالاكستيريور. يعني مثلا البوكال ديالنا، يعني الفم ديالنا عنده علاقه بالاكستيريور، صافي شي حاجه اللي عندها علاقه بالاكستيريور، دونك هذا كيتسمى اكستيريور انتيريور. فوا ايرينير المسالك البوليه، لي فوا جينيتال المسالك التناسليه، دونك كل حاجه هادو سو سون دي زورغان qui ont un prolongement du monde extérieur et l'intérieur, une علاقه ما بين الاكستيريور والانتيريور. Alors, les autres sont entièrement closes, on correspond soit aux cavités cardiovasculaires, et des autres des organes qui sont closes, يعني ما عندهمش واحد الكونتاكت اكستيريور بحال الكافيتي كارديوفاسكولير. الكافيتي كارديوفاسكولير يعني القلب عنده علاقه، يعني دوك اللي هوايا ما عندوش علاقه بالاكستيريور ولا شي حاجه، فاهمين؟ و سوا او كافيتي بلورال اي بيريكارديك. بلورال كافيتي بلورال بحال نقول واحد لا ممبران شي حاجه بحال هكا بلورال، اي بيريكارديك شي حاجه عندها علاقه سميتو لو بيريكارد، واحد لو ممبران كي اونتور الكارديوفاسكولار. ما عليناش. Donc, tous ces ensembles tissulaires sont constitués par un épithélium de revêtement repose par l'intermédiaire de sa membrane basale sur une couche de tissu conjonctif sous-jacent. معليناش. دونك انا كنحاول ندوز الحوايج اللي مهمين بزاف اللي كيتحطوا في ليكزامان. دونك معليناش غادي ندوزو لي زيبيتيليوم دو ريفيتمون ريبريزونت دي ديفيرونسياسيون امبيكال. الوغ دابا غادي نشوفو لي تيب اولا نشوفو لي زيبيتيليوم دو ريفيتمون. كاينين عندنا 4 ثلاثه لي تيب كاينين اللي فيهم اون بلاطون ستريي، كنقولوا دي épithéliums de revêtement en plateau strié. plateau strié بحالاش قالك situé au pôle apical des entérocytes de l'épithélium intestinal. دونك هادو فين غادي نلقاوهم؟ غادي نلقاوهم غير في الخلايا المعويه اولا في لي زانتستين. انتيروسيت، كتسمع انتيروسيت فين ما تسمع سيت تعرفها سيلول. دونك هاد لي بلاطو ستريي فين نلقاوهم؟ سيتوي او بول ابيكال دي زانتيروسيت، في خلايا دي سيلول يعني تتواجد في البول ابيكال في القطب مثلا نقول ابيكال دي زانتيروسيت دو ليبيثيليوم انتستينال. يعني سولاتك في ليكزامان اولا تحط لك كيسيون فين كاينين لي بلاطو ستريي، لي زيبيثيليوم اون بلاطو ستريي كاينين في الانتستين، les cellules intestinales, est constitué par un grand nombre de microvillosités. Donc les plateaux striés qui تميزوا واحد grand nombre de microvillosités rectilignes de même calibre. Rectiligne ça veut dire مستقيمية. des microvillosités qui sont rectilignes مستقيمية de même calibre، عندهم نفس الكاليبر، يعني نفس العرض، لا يعني القياس الكاليبر 0.1 ميكرومتر. دابا نشوفو الشيما ديالها. دو ميم لونغور، عندهم لو ميم لونغور، لا لونغور بحال يعني غادي نكوشيها باش تبقى. دونك عندهم لو ميم لونغور 1 à 2 micromètres disposés parallèlement. Donc ils sont parallèles un à l'autre. ils sont parallèles متوازيين de façon très ordonnée، يعني هما مرتبين بواحد ترتيب très ordonné. Ce dispositif augmente considérablement la surface membranaire du pôle apical de la cellule et de ce fait joue un rôle considérablement dans les phénomènes d'absorption. Alors شنو هو le rôle donc غادي نعاود نلخص هذه. البلاطو ستريي فين كاينين؟ في لو بول ابيكال ديال لي سيلول انتستينال، لي زيبيثيليوم انتستينال. هادو عندهم un grand nombre de microvillosités. Ils sont rectilignes, عندهم le même calibre et le même longueur. Ils sont disposés parallèlement. Ils sont très ordonnés, ça veut dire مرتبين مقادين. Le rôle ديالهم c'est l'absorption. Voilà, point final. غادي ندوزو les bordures en brosse. Les bordures en brosse donc تا هما غادي نهضروا. Ce terme est réservé aux arrangements où les microvillosités sont habituellement plus longues. Donc là غادي نشدو من هاد les bordures en brosse. Ils sont plus longues et moins régulièrement disposées.
هذه مهمة، هادشي اللي بغينا نشدو. يعني غادي نقارنوها مع البلاطو ستريي. بلاطو ستريي كي دايرين ils sont disposés parallèlement et très ordonnés. par contre les bordures en brosse elles sont plus longues que هادو عندهم نفس الكاليبر نفس اللونغور. هادو il est plus longue et moins régulière، يعني ما مرتبينش مزيان. ils sont disposés régulièrement disposés، يعني ما مرتبينش مقادين. que dans le plateau strié، يعني ماشي بحال البلاطو ستريي. لا فونكسيون دابسوربسيون اي انالوغ ا سيل دو بلاطو ستريي. هنايا تا هما هاد لي بوردورون بروس اش عندهم؟ تا هما عندهم لو رول ديال لابسوربسيون، يعني الامتصاص بحال البلاطو ستريي. البلاطو ستريي عندهم لا فينومين دابسوربسيون، تا هادو عندهم لا فينومين دابسوربسيون. alors les cellules à bordure en brosse et les plus typiques sont celles des tubes contournés proximal du rein. alors غتقول لك فين غادي نلقاو لي بوردور en brosse؟ كنلقاوهم في لي تيوب كونتورني بروكسيمال دي ران، يعني كنلقاوهم في لي ران، في الكلى اولا الكلي، يعني الكلي اللي كيصفيو ديال التصفيه. الكلي فين غادي نلقاوهم؟ فاهمين؟ غنديزو ستيريوسيل. لي ستيريوسيل هادو الله يرحم لكم الوالدين، لي ستيريوسيل عقلوا على واحد الكلمه مهمه بزاف. لي ستيريوسيل سو سون دي سيلول كي نو سون با موبيل. هادي ركزوا عليها وعقلوا عليها مزيان. فوالا ها هي ستيريوسيل، سيلول كيتسموا ستيريوسيل با دو موبيليتي، ils ne sont pas mobiles. هادي مهمة كتحط في ليكزامان. ils ne sont pas mobiles، pas de mobilité عند لي ستيريوسيل. مزيان. لي ستيريوسيل شنو هما لي ستيريوسيل؟ كوريسبون ا دي ميكروفيوزيتي، تا هما عندهم واحد لا ميكروفيوزيتي لونغ اي فليكسوز، مرنة، طويلة ومرنة، كنقولو فليكسوز. ainsi les stéréocyles parallèles à leur base deviennent très sinueux et entremêlés à leur extrémité distale. donc les cellules à stéréocyles les plus typiques sont celles du canal épidermaire et du canal différent. donc ملي غنقول لك هاد لي ستيريوسيل فين كاينين اولا لي بلو تيبيك فين كاينين، يعني فين البلاصه كنلقاوهم في لو كانال épidermaire، كتسمى اون كانال épidermaire et canal différent. فوالا قلنا لي ستيريوسيل نعقلوا بانهم ne sont pas mobiles. هذه مهمه بزاف. لي ستيريوسيل ne sont pas mobiles. لي سيل كنسمو لي ستيل فيبراتيل. لي ستيل فيبراتيل اهداب الاهتزازيه ولا شي حاجه بحال هكا، لي ستيل فيبراتيل. هاد لي ستيل هادو ils sont mobiles. قلنا permettent à certains épithéliums de mettre en mouvement les éléments. voilà mettre en mouvement. ها هي منين جاتنا اللي قلنا ils sont mobiles، يعني عندهم واحد لو موفمون. les éléments du contenu de la cavité qu'ils bordent. alors ils sont surtout présents au niveau de l'épithélium de voie respiratoire. مهمة. les cils vibratiles فين كاينين؟ فين كاينين؟ présentes au niveau، يعني présente au niveau de l'épithélium de voie respiratoire. فين كاينين في الفوا ريسبيراتوار. هادي نعقلوا عليها. فين كاينين لي سيل فيبراتيل؟ où se trouvent les cils vibratiles؟ au niveau du voie respiratoire et de l'épithélium de certains segments de voie génitale. تلقاهم حتى في لي فوا جينيتال. certains segments، بعض القطع، نقولوا بعض الاماكن في لي فوا جينيتال، بحال لو ترومب اوتورين شي لا فام، بحال لو ترومب اوتورين شي لا فام. دونك ركزوا معايا دابا. هي لو الشيما ديال بلاطو ستريي، بوردور ان بروس اي لي ستيريوسيل ولا لي سيل. دونك هنا اش قلنا على لي بلاطو ستريي؟ قلنا sont nombreux microvisités rectilignes de même calibre, longueur disposés parallèles très ordonnés. كيكونوا مرتبين مقادين. ردوا البال شتوهم مرتبين، عندهم لو ميم لونغور، نفس اللونغور في الطول، بحال الكاليبر بحال قد هنا. يعني هاد ليسباس اللي بقى هنا تقريبا هو اللي كاين هنا واللي كاين هنا. يعني هنايا في لا لارجور ديال كنشوفوا قداش هما بحال من هنا لهنا، بحال هادي. فاهمين؟
هادو les bordures en brosse. شوف les bordures en brosse ils ne sont pas régulières ما مرتبينش مزيان ولا لونغور اللي ديفيرونت ما عندهمش نفس لا لونغور كل وحده كاينه اللي طويله كاينه اللي قصيره الترتيب ديالهم ما مكانش وحده كاينه هنا وحده كاينه هنا وحده كاينه هنا دونك ماشي بحال هادو كيتسموا لي سيل ولا لي ستيريوسيل دونك هادو تا هما شوفوا كي دايرين يعني اللونغور ديالهم تا هو مخالف ما مقادينش في الترتيب ديالهم ايتترا غنشوفوا لا كلاسيفيكاسيون ديال لي زيبيثيليوم لا كلاسيفيكاسيون ça veut dire غادي نقولوا يعني ترتيب كيفاش كنكلاسيوهم الكلاسيفيكاسيون مشات ليا بالعربيه كيفاش كنكلاسيو الكلاسمون ديال سميتو سولون اش كنكلاسيو هاد لي زيبيثيليوم دو ريفيتمون سولون 3 كريتير لا فورم دي سيلول يعني كيفاش كنميزو بيناتهم ولا كيفاش كنكلاسيوهم كل وحده هادو كيفاش كتميز يعني الكلاسمون ديالهم اون 3 كريتير لا فورم دي سيلول لو نومبر دو كوش سيلولار اي لو تيب différenciation de différenciation des cellules qui le composent. كيفاش alors selon le nombre de couches donc كاينين des épithéliums qui sont simples des épithéliums simples il est constitué d'une seule couche هادي عقلوا عليها دونك انا كنحط غادي معكم بحال كنلخصوا الكور épithélium simple باش كيتميزوا عندهم seule couche épithélium stratifié باش كيتميزوا plusieurs couches voilà épithélium pseudo-stratifié les pseudo-stratifiés paraissant présenter plusieurs couches de cellules mais en réalité le pôle basal de toutes les cellules reposent sur la membrane donc هادو عندهم stratifiés paraissant présenter plusieurs couches تاهما عندهم كيتميزوا plusieurs couches mais en réalité le pôle basal de toutes les cellules repose sur la membrane basale هادو عندهم لو بول بازال ديالهم لو بول بازال il repose toutes les cellules يعني كاع الخلايا ديالهم ils sont repose sur la membrane basale يعني كي محطوطين على لا membrane basale هادشي باش كيتميزوا هاد لي بسودو ستراتيفي تما فيهم plusieurs couches ولكن لو بول بازال il repose sur la membrane basale هذه هي المهمه اللي خصنا نعقلوا عليها لو بول بازال repose sur la membrane basale من بعد تاني الكريتير الاخر كاين لا فورم كيفاش لا فورم épithélium pavimenton dont les cellules sont aplaties عندهم هادو aplaties يعني شوفوا هنايا لقيناها فوالا ها هي اللي كاينه دونك قلنا épithélium pavimenton اللي كنسميو سون دي سيلول دي épithélium pavimenton كاينين دي épithélium simple دونك فوالا simple تيكونوا pavimenton simple هما épithélium stratifié فوالا تيكونوا stratifié ça veut dire بحال نقولوا مبنيين بحال بنينا شي حيط stratifié اون سترات فوالا دونك قلنا لا فورم ديالهم قلنا لا فورم ça veut dire pavimenton هي هادي كيكونوا بحال هاد الشكل هكا بحال مستطيل pavimenton كاينين اخرين كوبيك بحال مربع شتيهم كدايرين كيتسموا كوبيك donc la forme qui n'a pavimenton dont les cellules sont aplaties مسطحة plus large que haute هادي مهمة les épithéliums pavimentaux هاد les cellules هادو sont aplaties épithélium pavimentaux aplati plus large que haute plus large يعني فيهم العرض عراض شتوهم كتبان عريضة هاد لا سيلول هادي épithélium cubique كي دايره دون كاينه هنا لي سيلول لا هي لي سيلول sont aussi large que haute نفس الجمله كتبان لكم الفوق ياك حتى هي فيها aussi large que haute ولكناش اللي ما كاينش ابلاتي دونك هاد كوبيك الفرق اللي بينه وبين البافيمونطو هادي ابلاتي وهادي لارج فاهمين كو اوت دونك هادي لارج ابلاتي بلو لارج كو اوت وهادي لارج كو اوت يعني ماشي ابلاتي فوالا هاهي كوبيك يعني ماشي ابلاتي غيبقاو لينا لي زيبيتيلوم بريزماتيك كنسميو بريزماتيك ولا سيلندريك يعني اسطوانيه كاركتيريزي بار دي سيلول بلو اوت كو لارج دونك هادي حتى هي هادي ce sont des cellules qui sont plus hautes que large حتى هي فوالا
دونك سيلندريك هاي بلو اوت كو لارج بلو اوت يعني كبيرة كتبان من نشوفو من هنا حتى لهنا بلو اوت كو لارج وعريضة شوية كيف على لارجور يعني العرض مزيان. Alors, selon la différenciation apicale et les spécialisations fonctionnelles, دابا غادي نشوفو الكريتير الثالث هو يعني يعني spécialisation الفونكسيونمون ديالهم. Alors, كاينين دي زيبيتيلوم دو بروتيكسيون كنقولو ميكانيك او شيميك يعني بروتيكسيون يعني الحماية épithélium d'échange des épithéliums de mouvement des épithéliums d'excrétion غادي نشوفوهم هادشي دونك هادي لي شيما ديالهم عقلوا على بحال هاد الامور هذا كتحطو في ليكزامان تقدر تحط لك هاد الشيما دي تقول لك اش من épithélium غتقول لها épithélium pavimento stratifié ou bien épithélium stratifié حطيت لنا هذا دونك سي ان épithélium pavimento simple هذا كوبيك يعني الا هاد لي شيما كيتحطوا هاد لي ديسان وهادشي هذا كيتحط في ليكزامان. جو ميكسكوز غادي نشوف شنو نخلي له هنايا دونك بروتيكسيون ايشونج موفمون غنشوفو هنايا واحد المثال بسيط. فين هي واحد المثال فوالا قلنا لي زيبيتيلوم دو ريفيتمون طابيس لا سيرفاس دو كور اي بورد لي كافيتي. جو ميكسكوز نحيد هاد الفيليغرا هاد اللون هذا نخليوه جو بونس نخليوه ابيض حسن يبان. Alors, les épithéliums de revêtement tapissent la surface du corps et portent les cavités et conditions internes et conduites internes ainsi que les organes creux. Voilà. La fonction. Voilà, je vous d'abord la fonction d'yalho. La fonction de l'esprit. Donc, protection mécanique. Protection mécanique vis-à-vis du milieu extérieur. Par exemple, contre la chaleur, le froid. Donc, on a la protection mécanique. حماية ميكانيكية. يعني vis-à-vis du milieu extérieur. يعني على حسب الوسط الخارجي بحالاش سيدي بحال لا شالور بحال الحراره لو فخوا لي غادياسيون الاشعاعات اي لي شوك. شكون اللي كيدير لنا بحال هاد شكون مثال ديال ان ايبيثيليوم كيدير لنا هاد لا بروتيكسيون ميكانيك سي لو ليبيديرم دونك نسميهم ليبيديرم protection chimique par exemple contre les enzymes les substances toxiques et l'HCl. شكون هما كاينين دي زيبيتيلوم كيديروا لنا واحد الدور ديال بروتيكسيون حمايه كيميائيه باغ اكزومبل كونتر لي زونزيم يعني لي سبستانس توكسيك المواد السامه لاش سي ال. شكون هما كنسميو لي زيبيتيلوم غاستريك كيتسموا ايبيتيليوم غاستريك ملي كيتدخلوا لنا في هاد الدور ديال لا بروتيكسيون شيميك. غاستريك جايه من الامعاء غاستريك. شكون اللي كيدير لنا لو رول ديال ابسوربسيون ريسوربسيون يعني ابسوربسيون امتصاص واعاده الامتصاص. شكون قلنا لي سيلول كيسماو سيلول ابيثيليال بريزماتيك du canal intestinal. هاي سيلول ابيثيليال بريزماتيك du canal intestinal. دونك كيدير لنا هادو كيدير لنا لابسوربسيون الريزوربسيون. شكون اللي كيديروا لنا ليكسكريسيون يعني الافراز الخارجي cellules du tube contourné proximal des reins ou cellules de l'estomac. دونك هادو كيدير لنا ليكسكريسيون. شكون كيدير لنا ترونسبور لو موفمون هما لي زيبيتيلوم سيليي اللي هضرنا عليها اي دابا ها هي نرجعوا عليها سيل. لي سيل اش كيديروا كيدير لنا لو موفمون فوالا ها هي. دونك قلنا فين هي هادو التراجم فوالا اللي كيدير لنا لو ترونسبور لو موفمون هما لي زيبيتيليوم سيليي دي تراكتوس ريسبيراتوار او دو لا ترومب utérine. شكون كيدير لنا ليشونج اير لو سون اورين سون يعني كيكون عندنا مثلا الهواء لو سون يعني الهواء كيدخل لنا الاكسجين كيمشي كيتفيكسا في الدم وكيمشي عندنا الاعضاء. لورين لو سون لو سون عندنا علاقه باليورين مع لو سون يعني التصفيه ديال لو سون في لورين يعني البول. alors je m'excuse. réception de messages sensoriels استقبال رسائل حسية sensorielle. cellules auditives cellules gustatives. les épithéliums glandulaires contiennent des cellules glandulaires souvent organisées en unités fonctionnelles ou unités sécrétant. donc هادو هما الامثله اللي هضرنا عليهم دابا وبينا كلشي بالتفصيل.
اذا نكملو هنايا. شفنا هذا. دونك غادي نشوفو لي زيبيثيليوم غلوندولار. لي زيبيثيليوم غلوندولار باش بعجاله باش ما سميتو هما بحال لي زيبيثيليوم دو غوفيتمون. هاد les épithéliums glandulaires sont faits des cellules épithéliales étroitement juxtaposées et jointives بحال les épithéliums de revêtement, mais leurs cellules se caractérisent par deux points. Donc اللي غادي تشدو في هاد l'épithélium هاد الباراغراف هاد les épithéliums glandulaires فيهم جوج حوايج، انهم sont spécialisés dans la sécrétion، يعني la sécrétion الافرازات، sauf exception. Et deux, sauf exception, elles sont groupées en amas. Alors, هادو كيتميزو هاد les épithéliums glandulaires كيتميزو بلا sécrétion الافراز، ou elles sont groupées en amas. En amas ça veut dire بحال نقول واحد الكولوني ولا واحد المجموعة، واحد المملكة. elles sont groupées en amas. donc les glandes كيكونوا في واحد البلاصة تيكونوا كتار، مجموعين كتار en amas. بحال مثلا تنقولوا بحال الشهدة ديال النحل كتصوب لينا واحد لاما كنسميوها اناما. ديك العش ديالهم كيتسمى اناما، كيتسمى واحد لاما. يعني كل شوفوا شحال ديال الثقاب كيكونوا فيه، دونك كيتسمى اما. الوغ قلنا دو فورم فاري. دونك اللي غتشدو هنايا هو ان سيكريسيون لي غلوند الدور ديالهم لا سيكريسيون و غروبي اون اما. فوالا صافي. هاد جوج كلمات اللي غنشدو هنايا نفهمو. دابا غنشوفو لا ليستوجينيز. ليستوجين صافي كيفاش كيتركبوا لينا، كيفاش كيتقادوا لينا هاد لي سيلول غلوندولار ولا لي زيبيثيليوم غلوندولار. دونك قالك او كور دو ديفلوبمون امبريونير، يعني في خلال التطور الجنيني، لي غلوند سو فورم باغ بورجونمون، كيتكونوا لنا باغ بورجونمون اي انفاجيناسيون دان ايبيثيليوم. دونك يكون عندي واحد ليبيثيليوم، فوالا ها واحد ليبيثيليوم كيكون عندي، ها اللامبازال ها الميزونشيم. دونك هذا واحد ليبيثيليوم اش كطرى ليه واحد بورجونمون لانفاجيناسيون. فوالا انفاجيناسيون هي هادي، يعني واحد التقعر ولا واحد سميتو كتسمى انفاجيناسيون. هادي كتسمى انفاجيناسيون، وهنا كيتسمى ان بورجونمون تفرع. فوالا شتو يعني هاد لا سيلول هادي راه هي هادي نيت كي ولات هنا ولات عريضه، فهمتني؟ هذا هو البورجونمون كيتكون هكا. دونك هذا بورسيون سيكريتريس. دونك كتولي هي هادي كتولي تيتون غلاند، هادي من بعد كتولي غلاند، هادي كتولي غلاند، فاهمين؟ دونك هادي الكانال اكسكريتور، ها هي الكانال اكسكريتور هي هادي. دونك هادي من بعد شوفوا كي كانت هنايا كانت على شكل ايبيثيليوم، كتوقع عليها واحد لانفاجيناسيون، من بعد كتولي هي بورجونمون، من بعد هادي كتولي سيتون كانال اكسكريتور. هنا ملي كتخرج لنا الاكسكريسيون عند الافرازات. صافي فوالا قلنا au cours du développement embryonnaire les glandes forment par bourgeonnement. هادي غنشدو l'histogénèse se forme par bourgeonnement et invagination. دالاش دار واحد l'épithélium de revêtement dans le mésenchyme. معليناش قلنا كيتكونوا par bourgeonnement et invagination d'un épithélium de revêtement. Voilà, si le lien avec l'épithélium d'origine persiste, on parle de glandes exocrines. Alors, les glandes exocrines, les glandes exocrines, le produit de sécrétion de ce type de glande est versé par l'intermédiaire ou non d'un canal excréteur. هذه مهمة. هذه glandes exocrines يعني عندها افراز نقول مثلا الخارجي ولا شي حاجه، يعني على برا. لو برودوي ديالها دو سيكريسيون دو سو تيب دو غلاند اي فيرسي بار لانترميديير او نون دون كانال. يعني هاد ليكزوكرين لو برودوي ديالها داكشي اللي كيتفرز اما عن طريق واحد الوسيله كتدخل لنا واحد الكانال اكسكريتور. يعني كاينين دي غلاند اكزوكرين اللي كيفرزوا لنا البرودوي ديالهم، يعني كاينين دي غلاند اللي كيحتاجوا واحد الكانال باش انها تخرج لهم داك البرودوي ديالهم، يعني داكشي اللي غاي سيكريتيو. وكاينين دي غلاند اللي ما غاديش يحتاجوا الكانال اكسكريتور، فاهمين؟
Alors, que soit à la surface du corps l'épiderme, soit à la surface d'une cavité du corps en communication avec l'extérieur. Because. Donc, اللي غادي نشدو هنايا قلنا l'histogénèse forme par bourgeonnement, invagination, les glandes exocrines. هاد الجملة اللي شرحت دابا. Alors, si le lien avec l'épithélium d'origine est perdu, on parle alors du glande endocrine. شنو هي glande endocrine؟ قال لك qui déverse هذه مهمة qui déverse leurs produits de sécrétion appelés hormones. هذه بزاف خاصكم تعقلوا عليها. surtout هذه الله يرحم لكم وهذه عقلوا عليها. هذه كلشي عقل عليها. les glandes endocrines الافراز ديالها اللي كتفرز داكشي اللي كتفرز كيتسمى ان هرمون كيتسمى هرمون يعني نسمع غلوند اندوكرين الافراز ديالها كيتسمى هرمون الهرمون فين كيتكب في لا سيركولاسيون سونغين يعني لي غلوند اندوكرين الافراز ديالهم كيتم فين في لو سون بوين فينال هادشي نعقلوا عليه فاهمين il existe des glandes avec deux modalités قالك كاينين اسيدي دي غلاند كاينين غدد اللي عندهم دو موداليتي شنو دو موداليتي ça veut dire عندهم كيكونوا اكزوكرين اي اندوكرين او ميم طون بحالاش اش كنسميوهم سون دي غلاند اونفيكرين كيتسموا غلاند اونفيكرين يعني من نسمع غلاند اونفيكرين ça veut dire c'est une glande اللي عندها لي دو موداليتي اكزوكرين اي اندوكرين او ميم طون شكون هما هاد لي غلاند كاينه لو فوا يعني الكبده البنكرياس والبنكرياس بوين فينال سمع البنكرياس اونفيكرين غلاند اونفيكرين سمع لو فوا سي اون غلاند اونفيكرين alors قلنا la classification des glandes donc la classification des glandes قلنا نشوف la classification des glandes كاينين glandes exocrines les glandes exocrines critères morphologiques يعني كاين واحد la forme selon la forme هيا قلنا كاينين دي glandes exocrines اللي ما عندهمش الكانال excréteur ما عندهمش الكانال excréteur alors هاد الكانال هاد اللي ما عندهمش كانال excréteur كيسموا ce sont des glandes unicellulaires sont des glandes unicellulaires exemple cellule muqueuse calciforme يعني شكون هي الا سمعنا واحد لا cellule muqueuse calciforme donc c'est une glande هذه c'est une glande unicellulaire ما عندهاش الكانال excréteur soit groupée يعني كتكون اما glande unicellulaire ولا كتكون groupée ça veut dire c'est une glande multicellulaire يعني كتكون بزاف لي cellules تكون engroupées au sein des épithéliums de revêtement glande intra-épithéliale exemple épithélium étural je m'excuse urétral ou épithélium sécrétoire exemple épithélium à poils muqueuse fermé de l'estomac ما عليناش alors اللي غادي نشدو من هنايا tout simplement glande exocrine ne possédant pas de canal excréteur شكون غتشدو غير هاد الجدول هذا صافي هاد الجدول بوين فينال صافي نساو هادشي absence de canal excréteur شكون كاينه سيلول غلانديلير ايزولي بحال هادي تحط لكم هادي في ليكزامان سي اون غلاند غلانديلير ايزولي اكزامبل سيلول ميكوز كالسيفورم هي اللي قلنا كاين وحده اخرى غلاند انترا ايبيثيليال دونك غلاند انترا épithélial donc هاد غلاند c'est une glande exocrine ما عندهاش الكانال بحالاش بحال épithélium urétral épithélium sécrétoire بحال هذا نعقلوا على لي شيما هادي ايزولي هادي épithélial هادي épithélium sécrétoire بحالاش سيدي بحال épithélium à poils muqueux fermé de l'estomac donc هاد الجدول هذا كيلخص لكم هاد البارتي هادي alors les glandes عندهم الكانال excréteur شكون هما نساو هادشي شكون هما كاينين يعني غادي نشدو غير هاد ثلاثه سطور en forme de tube droit ou contourné كيتسمى glande tubuleuse droite ou contournée voilà صافي donc en forme de tube droite
en forme de petites sphères de lumière réduite كنسميو glande acineuse كنسميو glande acineuse en forme de sac arrondi à lumière importante donc كنسميو glande alvéolaire انا نشرح لكم هادو شكون هما اللي ما عندهمش الكانال اكسكريتور الجلاند تيبيلوز droite او كونتورني كيكون عندها تيوب droite اللي عندها petite sphère à lumière réduite كتسمى glande acineuse en forme de sac arrondi à lumière importante كتسمى glande alvéolaire forme de sac arrondi à lumière importante كتسمى glande alvéolaire فين هما هادو احنا نشوفوهم ها هما دونك هادي ها هي شفتوها كي دايره سو فورم عندها واحد ان تيوب forme de tube ها هي forme de tube droite ou contournée glande كتسمى glande tubuleuse droite هذه كتسمى c'est une glande tubuleuse غتحط في l'examen هذه ديال العاديه هذه كتسمى glande tubuleuse هذه حتى هي c'est une glande en forme de petit sphère عندها واحد البيتي سفير فين هي هذه un petit sphère à lumière réduite la lumière ديالها réduite هذه عندها واحد lumière هاد lumière هذا il est réduite par contre هذه شوفوا كي دايره ها هي arrondi ولكن عندها لا lumière il est importante فاهمين دونك هذه glande acineuse هي هذه كتسمى glande acineuse glande alvéolaire هي هذه كتسمى c'est une glande je m'excuse glande alvéolaire لا glande alvéolaire هي هذه المهم حنا غنشوفوهم هنايا je m'excuse ها هما فوالا هما هادوك هي هذيك glande alvéolaire je m'excuse هذه كتسمى glande alvéolaire عندها lumière كبير هذه alvéolaire composé حنا غنشوفوهم بهذا الشيما هذه بهذا الشيما نيت درتي ندير واحد القضيه زوينه باش سميتو دونك غنديرو هكا دونك نديرو كوبي فوالا دونك هكا مزيان دونك غنكبرو شويه فوالا هاهي تيبولوز هي هادي acineuse alvéolaire glande هادو كتسمو سوسون دي glande simple فوالا يعني نعقلو غير على هاد البارتي هادي صافي نعقل على هاد البارتي نكتب هاد السطر ونرسم قدامو هادي نكتب هاد السطر ونرسم قدامو هادي نكتب هاد السطر ونرسم قدامو هادي صافي غتبقى لينا وحده اللي فيها كنسميوها ها هي glande tubuleuse tubulo acineuse ou tubulo alvéolaire simple ou composé glande alvéolaire composé بحال هادي ها هي glande alvéolaire composé هادي صافي هادشي اللي كاين عندنا واحد لي لو مود ديكسكريسيون لو مود ديكسكريسيون كاينه واحد الجلاند كتسمى glande mérocrine glande mérocrine هي هادي هي glande mérocrine glande holocrine هي هادي غتحطنا الشيما في ليكزامان هي هادي تقولك شنو هي تقول لها سي اون glande holocrine glande apocrine هي هادي بوان فينال صافي هادشي اللي كاين alors glande mérocrine la cellule conserve toute son intégrité après l'excrétion les produits sont divers hors des cellules ها هي هادي راه نعقلو عليها مزيان برودوي ديالها كيديفيرسا اور دو لا سيلول glandulaire كيخرج على برا باغ اكزوسيتوز كيتسمى اكزوسيتوز صافي الوغ هاد غلاند ميروكرين عند من كنلقاوها عند من شكون اللي كيتميزو بها بلو كورون لا سيكريسيون سو في دو مانيير كونتينيو دونك هاد الغلاند ميروكرين غنشوفها هنايا glande mérocrine واش كاين هنا glande séreuse لا ما كايناش عندي هنايا جو ميكسكوز ما كايناش عندي هنا glande muqueuse لا ما كايناش هنايا ماشي مشكل دونك هاد glande mérocrine هو انها قلنا كديفيرسي البرودوي ديالها اور دو لا سيلول par exocytose. Il s'agit du mode le plus courant. La sécrétion se fait de manière continue. هنايا la sécrétion كتبقى غادية continue ما كتقطعش ما كتوقفش ما كتزقاش la sécrétion. glande holocrine
glande holocrine. Lors du cycle sécrétoire, le cytoplasme de la cellule se charge d'une quantité considérable de produits de sécrétion et ensuite se désintègre. المهم هاد الجلاند هولوكرين اللي غادي نعقلوا عليه مزيان هو انه la cellule en mort devient elle-même en mourant devient elle-même le produit de sécrétion. Bon, cette modalité, le glande holocrine a de modalité de sécrétion est observée par exemple au niveau des glandes كنلقاوها عند des glandes sébacées. Donc glande holocrine فين كنلقاوها تنقولوا les glandes sébacées. Sébacées ça veut dire اشنا هي sébacée glande sébacée هي الدهون الدهنية دي glande ديال الخاصة بالدهون كتفرز لنا الدهون هذه glande holocrine. Glande apocrine, le produit de sécrétion est éliminé en entraînant le pôle apical de la cellule recommence alors à nouveau de cycle sécrétoire. معنيناش واحد الجلاند ابوكرين اشنا واش كدير كتخرج هاد الشيء هذا كتفرز هاد الشيء ولكن بواحد الطريقه الي ديسكونتيني هي غادي نلقاوها هنايا بواحد لا مانيير كي ديسكونتيني فوالا هي سيت موداليتي دو سيكريسيون الي ديسكونتيني ماشي بحال هادي كونتيني يعني كتخرج هادي باقي ما جات واحد الدقيقه حتى تخرج هادي على خاطرها عاد كتخرج هادي تاني غاديه دونك سي اون مانيير ديسكونتيني. وفين كنلقاوها عند دي غلاند سيدو ريبار عند لي غلاند سيدو ريبار. شكون هما لي غلاند سيدو ريبار بالعربيه؟ غلاند سيدو ريبار لا سيور العرق يعني كيفرزوا لينا العرق. لي غلاند سيدو ريبار ملي كيفرزوا العرق. Voilà, apocrine, gna, myrocrine, holocrine, apocrine. Et la nature du produit de sécrétion. Qui est une glande cireuse, une protéine enzyme, glande muqueuse, la mucus, glande mixte, mucocéreuse, séromuqueuse. Donc, هذه غادي نشوفوها هنايا بحال هذه هاي glande cireuse enzyme يعني البنكرياس exocrine glande muqueuse mucus glande salivaire كنلقاو في الجلاند salivaire هذه glande muqueuse كنلقاو في لا glande salivaire glande séromuqueuse glande كتسمى sublinguale sublinguale بحال هكا glande sublinguale je m'excuse sublinguale. Alors les glandes endocrines ça veut dire كتفرز يعني الداخل يعني كتفرز endocrine قلنا endocrine يعني كتفرز لنا هرمون. هاد الغلاند endocrine عندما لقيناها عند لي غلاند endocrine قلنا قبيله لقيناها عند هيا عند لو غلاند endocrine كتفرز لنا الهرمون في لا circulation sanguine يعني كتفرز في le sang. Alors le glande endocrine pour les glandes endocrines la structure des cellules glandulaires plus simple plus souvent être entravée en cordon en nylon de cellules séparées par des capillaires et soutenues par un tissu conjonctif. Alors la disposition des cellules en follicule la disposition d'elles en follicule donc follicule voilà un follicule c'est un follicule est propre à la thyroïde donc la thyroïde structure vésiculaire ou folliculaire figure ci-dessus. Voilà structure vésiculaire c'est une structure vésiculaire une structure trabiculaire structure trabiculaire une structure vésiculaire. Voilà capillaire sanguine c'est un capillaire sanguine فاهمين. La nature du produit de sécrétion. Le produit de sécrétion appelé hormone كما قلنا بأنه les glandes endocrines كيفرزوا الهرمونات فين في le sang pour aller agir à distance en tant que signal pour une cellule cible. مو معنيناش مثلا شي واحد تخلع من شي حاجه يعني كنتخلع من شي حاجه اش كيتفرز واحد الهرمون كنسميوه الادرينالين كيتفرز الادرينالين هذاك هرمون كيتفرز في الدم. الادرينالين كيمشي القلب الدقات ديال القلب كيتزادوا اون فوا كيتفرز الادرينالين يعني الخلعه كتفرز الادرينالين القلب كيبدا يضرب بالجهد. فوالا دونك هذا ما كاين
وشكرا على المتابعة، وكنتمنى انه يكون فيديو مزيان، وسمحوا لي على الزربة. ان شاء الله تعالى نشوفوا فيديو اخر باذن الله. Alors,